دفعہ ہم ترے دفعہ قل شریف پڑھ کے بانیان مجلس دے مرحومین واسطے سلاکے دے جملہ مرحومین واسطے اور بالخصوص خصوصاً لاوارث مومن آزادار جنہ غریباں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں انہوں واسطے مل کے مشترکہ درود فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اياک نعبد و اياک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم رب صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد نعرہ تکبیر اپنے آپ کو تھوڑا نہ سمجھو مالک کا نام بہت بلند ہے اونچی آواز نال بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری علی علی مشکل کشا علی مومن تے منافق دی پہچان علی حسینیت سب لو حسینیت زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت دشمنان تے لعنت پاک سیدہ دے دشمنان تے لعنت مولا حسین بادشاہ دے قاتلان تے لعنت سلواتی کا پڑھو رل کے پڑھو میں سیاں دی نوکری شروع کراؤں جی سلوات ہوئے اللہ محمد و آل محمد میں سلواتا کہہ دھپڑی ہے دے آج سے پاس لے دن مالک شاملے ہی کا پڑھو با جمال پڑھو اللہ صلی اللہ محمد و آل دعا گو ہم مالک اللہ تو علیہ اس پر مقدس مقام تے پورا ہے منظور مقبول فرمائے میرے بھائیاں دی محنت خرچ خراجات لنگر نیاز مالک اپنی بارگاہ منظور و مقبول فرما جملہ مرحومین دی مالک مغفرت فرما بالخصوص جنہاں دے صالح ثواب واسطے مجلس کرائی گئی ہے مالک مزید درجات بلند فرما بالخصوص فقیر صاحب دے مالک مزید درجات بلند فرما مالک انہاں دی قبر تے ہزاراں ہار رحمت دا نزول فرما وسیم باسو کے بھی رنگین تے مالک مزید ترقیاں عطا فرما جو مومن بیمار ہیں جھولی چاہ کے دعا کریں نا ذکر دا صدقہ مالک سونی صحت عطا فرما بالخصوص سارے پیارے بھائی حاجی ناصر عباس کو مالک سونی صحت عطا فرما اور ان دے بچڑے کو مالک باب اعلی مقام عطا فرما جتنے مومن حج و زیارہ بھی قصد رکھتے مالک کس سے سال کر بلا و شام دا دوار مرا ہمیشہ سادات دے بیڑے وسن حجت خدا بار میں شہنشاہ دا مالک جل ظہور فرما رہے کریم اللہ ساتھ سرکار دے متھے لگن دے قابل بنا وطن گھارے ذاکر بن کے نہیں طالب علم کی حیثیت نہ نوکری ہے ضروری نہیں بھائی مجمع ہزاراں دی تعدادی جو ہوئے کہ ذکر تھی وے نہیں تھوڑے ہوئے خلوص والے ہوئے مدینے لے سیدہ حکم پسند بڑی لمبی فرشتے مولا دے مدا خانہ دی بڑھا نہ لیا ڈھیر ان مجمع نو حصہ بیٹھے میری تو صلاح اے ہے بے ہی گوزا کر اٹھا کھڑا تھی بنے انہوں ہی مجلے تھی رہے تھے انہوں ہی تھی رہے یہ تو مولا تو گھر میں مجلے تھی جیڑے بڑھے بیٹھے ہو تو اب تا ایک چھٹی تے جیڑے صحت من ماشاءاللہ بیٹھے ہو کوشش کرو نظر اللہ نیاز حسین اے منت منت علی گالے اتھا اگا ہمیں چھتا تاکہ مجلے دے ماحول بن جاوے مہربانی کرو نظر اللہ نیاز حسین بابا یہ سلطان شادی آپ جو اگیا ہوئے اون پٹے دے کربلا ہوں آتے ہیں دوڑو فوٹی تھا یہ گھنی دے تھی تھوڑا نال تھی ہو مہربانی جی میں قصیدہ پڑھنے بابا تکلیف کرو نال تھی ہو لکھتی بیٹھ جاتے تو سب پڑھے نال تھی ہو پڑھے نال آرہا مہربانی
جائے۔ اس کریم اللہ نے سارے سے بہت کرم نوازی کی تھی، سب کو 5-12-14 کے سلاح پر عطا کی۔ بندہ بیٹھے فرن دے ہوئے ہاتھی مدھی بیٹھا ہوئے دیکھے پچھا موٹے کرے موند ٹیک لگے۔ صحیح ذکر دی زینت لوگ مالک سلامت رکھے۔ دنیا دی کسی کتاب وچ نہیں لکھویا کہ کوئی فضائل پڑھی تے کوئی ان دے پتہ سے اللہ وچ ثواب تھیوے۔ اللہ سونی زبان دی تھی یا اللہ دے گھر وچ بولے یا 14 دے ذکر وچ بولے۔ لوگ اپنا مال ریت طلاق بچڑے لے کے ذکر کرنے ذکر تو دورے کی نہیں ہوتا بھائی، زبان تے لگدا کوئی نہیں۔ دورے بندے چوکن کھڑو کے بکواس کرن ہیں، صحیح پیارے مجلس ختم تھی ویسے کہ جلوس ختم تھی ویسے آزاداری محدود تھی ویسی کچھ علم میں سید عقید ہے جیڑا جیڑا بندہ دا ذکر نہ ہو سی وہ اللہ دا پٹھا آپ نہ ہو سی یہ ذکر ہو سی مل گئے۔ کیا بات ہے کوئی سنن دی پائے مہربانی بھائی مہربانی۔ میرا خیال ابتدا ہوئی تو قصیدہ کہہ نہیں پایا، اجازت ہوئے تو میں مجلس ابتدا سونے کے قصیدے جڑے زبان نہیں ملیں دے پہ تھوڑا سر ہلاؤ میں کوئی پتہ لگے جو جی دے بیٹھے ہو صحیح بیٹھا دے رہے تھے بندہ ڈنڈ کرتے نا کوئی فائدہ نہیں۔ مولا دی قسم چاہ کے پیا نا بیت ذکر اہل بیت دے جیدے بھی جتنا اونچا بولے سے اتنی اونچی کی عزت ہو سی کام ہو سی امت بہت سی دل چاندے مولا حسین علیہ السلام دی شان دا قصیدہ سن۔ 20 فروری کو انشاءاللہ بستی نونا لیتے سلانہ جلسہ ہوں دے وقت نال تشریف گنوے سو ڈھیر سارے مولا دے مداح خان حسین تے اسی بانی دی حیثیت نال نوکری دے سو تے 13 رجب اس سے بار گاہ دے جشن ہو سی ڈھیر سارے مولا دے مداح خان حسین تے اسی ڈیوٹی دے سو۔ کے خیال ہے سنوں قصیدہ بولے چہرے نال صلوات پڑھو سارے رل کے اللہم صلی اللہ علیہ وسلم۔ اچھا جڑے تساں سردی تے بیٹھے ہو تھواری آواز ڈھیر ہے، جڑے چٹکے لگے بیٹھے سلوار تے نہیں پڑھتے تھوڑا آ ونج رکھو بابا اونچی سلوار تے نہیں صحیح سارا اللہم صلی اللہ او ہر زمان میرے حسین کا ہے بڑی مہربانی کیا بات ہے فرش ہونا زمینوں نے عزم میرے حسین کا ہے عزمانہ میرے حسین
اچھا بسم اللہ کرا ہر زمان سدا جیو سدا سلامت رہو کچھی دا ذاکر ہووے تے کچھی علی ذاکری کریں دا نہ ہووے تے ذاکری کرنا چھوڑے بزرگاں علی ذاکری کو زیادہ پسند کیتا ہوئے ایویں نہ صحیح حکم دیو تے میں بزرگاں دے انداز ہی کدا شیر پڑھاں صحیح ذاکر تا نے جڑا قصیدہ ہن پہ پڑھدا اگلے سال تے یاد نہ رہو میں ذاکری چھوڑے گا اور میں کوئی چھوڑا ذاکری یہ دا سونا مشن لالا میں سال دا تنا دا کل فجر علی نماز دے یاد ہے سلوات جتنے کی پڑھو سو کوئی شکر ایسا ہوتا ہوتا ہے قصیدہ ہوتا ہوتا ہے سلوات ہوئے اللہ ہوتا مالک سلامت رکھے اچھا مرید خان اے موجزہ نہیں میرا
اے ساری خوش قسمتی ہے سائیں، مالک زندگی دراز فرماوے، بندہ درائے مالک عرش اندر، مولا گواہ ہے منبر حسین قبر حسین اندے تے کھڑو کہ تہاڈے حق کی دعا کرنا مالک رزق دے وے، جڑا محمد و آل محمد نام تے لگے، ہمیشہ ہمیشہ حسین دے منن والے بستے رہنا۔ مولا دی قسم ہے میں سیدہ میری تجربہ مظلوم دی مجلس واسطے بندے گھروں رو کے ٹر دین، یہ اس مظلوم دی مجلس تے پے وینے ہیں جے کو سبیاں بھیڑی رنگ تے نے راضی راسو مالک سلامت رکھے۔ میں بانیاں بانیوں دی حیثیت نال حاضری، اجازت دیو میں دو منٹ تے سنوں۔ خیمیاں وچ پگ پیوندے وہی
Yeah.
I'm not afraid.